هلندي پئي آهن واهه روح. اهو سين تتي جان. اها ٻي ڳالهه آهي ڪٽ پيندا آهن. چانهه جو اڌ پيندا آهن سڄو هن ۾ دم ئي ناهي. ڪونه نه اڪيلي کي سڄي هي پيندو ڪون مون وانگر بس هاڻي ڪير سمجهائي. سنگت تان هي ڀاء جو يوٽيوب چينل آ ان يوٽيوب چينل آ کي تان جڻ چاهيان ٿو هي مارو ڀاء آهي پري پيارو دوست ناراض ٿي پيو آ وري ڇو ناراض ٿي پيو آ صبح جو اسان سان گڏ پيپرن تي نه هلندو چي مان پنڌ ويندس مان چيو ائين نه ڪر ٻانهون ٻڌيون آهن پيري پيا هون بابا هيڏي ڏس تون نه هلندين اسان جي هڙ هلي ويندي هڙ هلي ويندي هاڻي ڀاء کي ڀلا ڪير منٿ سڀن دوستن منٿ ڪئي آ پڇا ڪيون ڇو نه ٿو هلي سبب پڇو نه بابل اهو هلڻ جا طريقا آهن نه هلڻ جا به طريقا آهن. مطلب؟ مطلب اهو آهي ته هنن سان هل نه ها. هتان به ڌوئيندا ٿا هلن موٽ ۾ به ڌوئيندا ٿا اچن. مطلب ڪيئن ڌوئيندا ٿا هلن؟ بس معنيٰ هروڀرو يا تون هيڏي فضول ڳالهيون. يا اک مٽڪي لاء پنڌ ٿو هلين هنن لاء اڪيلي لاء. نه نه فضول ڳالهيون وري هتي ويهه پيپر پيو تر وري اتي پنج ماڻهو ڏسندا پوء وري اهي اهي لفظ ڳالهائين جتي ڏس ڏيندا. سنگت ائين ناهي ٿيندو ته دوستي ياري ۾ ٻه چرچا هن هلندو ٻه اسان هلنداسين اهو سنگت جو اصول هوندو آهي باقي ماڻهو دوست يار رلجن ڇا جي لاء ٿا ٺاٺو ٿئي ڪوئي ڪو انٽرٽينمينٽ ٿئي هون ته هي اسان جو آهي ئي انٽرٽينمينٽ جيڪي سڄو ڏينهن اسان ڌوئيندا ها سڄو ڏينهن ڌوئيندا نه ۽ ٻيو مسئلو اهو آهي ته جيڪو چئي معنيٰ گهٽ آهي هنن لاء هنن لاء گهٽ آهي وڏا ماڻهو آهن ۽ وڏي پهچ وارا ماڻهو وڏا پهچ وارا اها ٻي ڳالهه ڪٽ پيندا آهن چانهه جو اڌ پيندا آهن سڄو هن ۾ دم ئي ناهي اهو رت نه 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 ڪو رکندو تون ٽينشن نه اصل ۾ اهو غلط سين آ. تتي جان ها هاڻي سنگت کي به محبت سان هاڻي تان به تان ئي پرت ڪيوس اسان هلي ئي نه ڪري صبح ساڻ اٿي بنا منهن ڌوئي پنڌ ويندو ٺهندو تان ئي ٻڌايو ۽ ڪير نه ڦاسندو الحمدلله جوئي ۾ هي دوست نه آهن ٻيا به آهن واهه ها ڀلا الله سائين اسان کي پير ڏنا آهن پنڌ هليا ويندا هي ڪهڙو پري آ ڪهڙو پري آ واڪ صبح جو واڪ ضروري آ ضروري آ اٺين بجي رٿي ئي بسم الله ڪري پٽينداسين صبح جو ساڍي اٺين اتي پيپر تري ساڍي ٻارهين بجي وري موٽي اينداسين مٿي تان در اچي ويهنداسين مولا هن کي خوش رکندو سدائين آباد هوندا اسان جون دعائون اٿن. بھرحال اهي وري ٻين دوست بھرحال ٻين دوستن کي منٿون ڪري پيري پئي بابا ائين نه ٿيو کڻي هلو ائين ته صحيح ڪون لڳندو هاڻي سنگت کي ڇا چئون. هاڻي تون منٿ مڃ اڄ هنن سان وڃجان. صبح جو ڏسنداسين موڊ جيتو ٺهيو انشاء الله هليا هلنداسين. ها بھرحال بابا اسان غيرت ڏيکاري اسان هاڻي ڪونه اچي هلنداسين هاڻي ڪونه اچي هلنداسين. پوء منهنجو به جواب اٿن بابا نه وٺيو نه وٺو ڇا ٿيندو الله سڀني جو آهي بابا. ها پنڌ پنڌ ڪندو هتان هلندو اسان پويان هلنداسين ۽ جيس کي ٻيو ڪو کڻندو ته ان کي به داٻو ڏينداسين بابا هن کي ناهي کڻڻو ناهي کڻڻو پنڌ هلي. پنڌ بابا پنڌ روح سان پنڌ هيڊ فون هڻي نصرت هلندي پئي. ها هلدي پئي هلدي پئي واهه روح سان روح سان آواز جاويد خان ڇا ڪيون بس ڪاڏي ويندو صبح جو وڃي کڻي ويندس ارشد وارا مڙئي هينئر ٻه ٽي ڪلاڪ ئي پڪائي ٿو ڪري ۽ سنگت سان ڪيڏي ڌار ٿيندو هوٽل تي اڪيلو ٺهندو ويندو ٺهندو ۽ معنيٰ خبر تي پاڻ ڪٽ ڪون ڏيندا آهن اڪيلي ڪٽ ڏيندا ئي ڪونهن اڪيلي کي سڄي هي پيندو ڪون مون وانگر بس هاڻي ڪير سمجهائي صبح جو اونئي بيٺو صبح جو انشاء الله جيتو موڊ ٺهيو هليا هلنداسين ها نه ۽ روح سان هلنداسين. بابا تون مون ڏي ڪال ڪجان ٻئي پنڌ هلنداسين ٻئي. انشاء الله انشاء الله انشاء الله. بابا هاڻي پنڌ هلي ڏسون ڪٿي ٿو پنڌ هلي ڀلا تون به اها پنڌ واري ويڊيو مان توکي موڪليندس. صحيح آ ادا توهان هنن جون ڳالهيون ٻڌيون ۽ مان به ٻڌيون ته توهان جي ڪهڙي صلاح آهي هنن جي دوستي هلندي نه ڇا يا ڊاڙ ڦٽا ڪن وڌيڪ توهان ڪمينٽ لائيڪ شيئر ضرور.